ياخشىمۇسىلەر؟ بۈگۈنكۈ ئانالىزىمىزدە بىز بىرلىكتە ئىنتاھاي قىزىقارلىق بىر سەفەرە چىقىجاز. يەنى مىكرو دۇنيادىكى كىچىككىنە ھادىسەلەردەن تارتىپ، تاكى ماكرو ئالەمدىكى غايەت زور گالاكتىكىلەرە قەدەر نەزەر تاشلاياجاز. بىز بۈگۈن مۇتەپەككىر مۇستافا ئىسلامئوغلۇنىڭ لېكسىيەسىندىكى بەزى ئىلھاملاندۇرۇجۇ قاراشلارنى كۆرۈپ چىقىجاز. بۇ مەنبەدە بىز ئادەتا سەل قارايدىغىمىز، ئەمما ھاياتتىكى ئەن ئاددىي كۆرۈنگەن ھادىسىلەرىن كەينىنە يوشۇرۇنغان بۈيۈك بىر ئىلاھىي تەرتىپ ۋە مەقسەتلەر ئورتىيا قويۇلمۇش. قانا ئۇنداقتا بىرلە بايقاپ باقالى. بىرىنچى قىسىمغا كەلسەك، چىرىش قالايمىقانچىلىق ئەمەس، تەبىئەتتىكى يوشۇرۇن تەرتىپ. لېكسىيەدە سۆزلىگۈچى بىزىم چىرىش ۋە ۋەيران بولۇش ھەققىندىكى ئادەتتىكى كۆز قاراشلىرىمىزا ئۆزگۈنجە بىر نوقتادان جەڭ ئېلان ئېدىيور. ئويلىناق باقالىم، بىز ئادەتتە بىر نەسنىنىڭ چىرىشىنى، مەسىلەن، سېسىشىنى بىر قالايمىقانچىلىق ياكى يوقىلىش دەپ قارايۇرۇز. شۇنداققۇ؟ ئەمما مۇنۇ سوئالىنى ئۆزىمىزدىن سوراپ باقايلىم. چىرىش راستىنلا پەقەت بىر قالايمىقانچىلىقمۇ؟ مەسىلەن، دېرەكتەن يەرگە چۈشۈپ، سېسىۋاتقان بىر تال ئالما پەقەتلا يوقىلىۋاتقانلىقنىڭ بەلگىسىمۇ؟ ياكى بولمىسا، بۇنىڭ ئارقىسىندا بىز كۆرمەيۋاتقان ھەيران قالارلا دەرىجىدىكى مۇكەممەل بىر تەرتىپ بارمۇ؟ بىز چىرىپتۇ، تۈگەپتۇ دەيدىگەن بۇ جەرياننى مىكروسكوپ ئاستىندا كۆزەتسەك، پۈتۈنلەي باشقىچىلا بىر مەنزىرىنى كۆرۈرۈز. قاراڭ، بۇ جەرياننىڭ ھەقىقەتەن قىزىقارلىق يېرى شۇ يەردە. مەنبەدە بۇ چىرىش جەريانىنىڭ غايەت زور ۋە مۇكەممەل بىر لايىھەنىڭ كىچىككىنە بىر قىسمى سۈپىتىدە بايان قىلىدۇ. ئالما يەرگە چۈشكەن ھامان نېمە ئىش يۈز بېرىدۇ؟ تەبىئەتتىكى باكتېرىيەلەر خۇددى يۇقىرى ئىنتىزاملىق بىر قوشۇندەك، يەنى مەخسۇس ۋەزىپە ئۆتەۋاتقان ئەسكەرلەردەك دەرھال ھەرىكەتكە كېلىدۇ. ئۇلار ھەرگىزدىمۇ كۆزسىز ھالدا قالايمىقان بۇزغۇنچىلىق قىلمايدۇ. ئەكسىچە، ئۇلار ئالمانى ئىنچىكىلىك بىلەن پارچىلاپ، ئۇنى قايتىدىن ئۆزى كەلگەن يەرگە، يەنى تۇپراققا، ئەسلىگە قايتۇرىدۇ. ئەڭ مۇھىم نۇقتا شۇكى، بۇ پۈتۈن جەرياندا مۇھىت قىلچىلىكمۇ بۇلغانمايدۇ. دېمەك، بىز قالايمىقانچىلىق دەپ ئويلىغان بۇ چىرىش كائىناتتىكى بىر ئاخىرلىشىش ئەمەس، بەلكى كېيىنكى ھاياتنىڭ قايتا باشلىنىشى ئۈچۈن قىلىنغان ئىنتاھايى مۇكەممەل بىر تەييارلىق. بۇ ھەقىقەتەنمۇ كىشىنى ئويلاندۇرىدۇ. ئەمدى ئىككىنچى قىسىمغا ئۆتەيلى. مەقسەت ۋە جۈپلۈك قانۇنىيىتى. بۇلار ئالەمنىڭ تۈپ پىرىنسىپلىرى ھېسابلىنىدۇ. مىكرو دۇنيادىن نەزىرىمىزنى سەل گېڭىشلىتىپ، ئالەمنىڭ تۈپ پىرىنسىپلىرىنى بىر قارايلىم. مەنبەدە تىلغا ئېلىنغان بىرىنچى چوڭ قانۇنىيەت جۈپلۈك قانۇنىيىتى دەپ ئاتىلىدۇ. بۇ يەردە ئىنتاھايى ئاددىي، ئەمما چوڭقۇر بىر ھەقىقەت يورۇتۇلمىغان. يەنى بۇ ئالەمدە يارىتىلغان بارلىق نەرسىلەر ئۆز جۈپى، ئۆز زىددىيىتى بىلەن بىللە مەۋجۇت بولىدۇ. ياخشىلىق بىلەن يامانلىق، ئەر بىلەن ئايال، مۇسبەت توك بىلەن مەنپىي توك، ھەتتا جەننەت بىلەن جەھەننەم. بىرى بولمىسا، يەنە بىرىنىڭ قىممىتى ياكى مەنىسى چىقمايدۇ. شۇنداققۇ؟ يەنە بىر تەرەپتىن، بۇ جۈپلۈكلەر سىستېمىسى ياراتقۇچىنىڭ تەبىئىتى بىلەن سىچتۇرۇلغان. لېكسىيەدە تەكىتلىنىشىچە، يارىتىلغان ھەر قانداق نەرسە قوش قۇتۇپلۇق بولىدۇ. ئەمما ئۇلارنىڭ ياراتقۇچى پەقەتلا يەككىدۇر. يەنى بۇ قوش قۇتۇپلۇق سىستېما بىر كەمتۈكلۈك ئەمەس، بەلكى ھاياتلىقنى مۇكەممەل تەڭپۇڭلاشتۇرىدىغان ئاساسىي قانۇنىيەتتۇر. بۇ يەردىن بىز مۇنداق بىر يەكۈنە گېلىيورۇز. بۇ سىستەمدە ھېچبىر نەرسە ماقساتسىز يادا مەناسىز ياراتىلمىمىش. لېكسىيەدە شۇ نۇقتا ئالاھىدە تەكىتلىنىلىيوركى، بۇ غايەت زور كائىناتتا تارتىش كۈجۈ قانۇنىيىتى يادا ئېنېرژىنىڭ ساقلىنىش قانۇنىيىتىندىن بۇرۇن ماقساتلىق ۋە مەنىۋىلىك بولۇش قانۇنىيىتى مەۋجۇت ئىدى. ئويلىنىپ باقىڭ، چەكسىز بوشلۇقتاكى كۆزگە كۆرۈنمەيدىگەن بىر تال چاڭ توزۇندىن تارتىپ، تاكى بىز ئىنسانلارغىچە بولغان ھەر بىر مەۋجۇداتنىڭ يارىتىلىشىندا بىز تېخى تولۇق چۈشىنىپ يېتەلمەيدىگەن ناھايىتى چوڭقۇر بىر ماقسات يوشۇرۇنغان. ئۈچىنچى قىسىم، تەبىئەتتىكى ئىلاھىي مۆجىزىلەر، يەنى گۈللەر ۋە زاۋۇتلار توغرىسىندا سۆيلەيەجەيىز. ياخشى، بىز ھېلىقى ماكرو پىرىنسىپللاردىن سەل ئۆتۈپ، قايتىدىن ئەتراپىمىزغا، كۆزىمىزگە ئاددىيلا كۆرۈنىدىغان، ئەمما ماھىيەتتە ئوتتۇرا دەرىجىلىك بىيولوگىيەلىك مۆجىزىلەرگە ئايلانغان ئۆسۈملۈكلەر دۇنياسىغا قەدەم قىلايلى. بۇنى تېخىمۇ ياخشى چۈشىنىشىمىز ئۈچۈن لېكسىيەدىكى بىر ئاچقۇچلۇق ئۇقۇم بىلەن تونۇشۇپ چىقىشىمىزغا توغرا كېلىدۇ. ئۇ بولسىمۇ رۇبۇبىيەت. خوش، بۇ نېمە دېگەنلىك؟ بۇ ئۇقۇم ئىلاھىي بىر كۈچنىڭ كائىناتتىكى ھەر بىر مەۋجۇداتنى تەربىيەلەپ، ئۇنىڭغا رىزىق بېرىپ، ئۇلارنى دەل ئۆزىنىڭ يارىتىلىشتىكى ئەڭ ئالىي مەقسەتكە يېتەكلەش جەريانىنى كۆرسىتىدۇ. سۆزلىگۈچىنىڭ چۈشەندۈرۈشىچە، تەبىئەتتىكى ھەر بىر كىچىككىنە ھادىسە، ھەر بىر ئۆسۈملۈك دەل مۇشۇ رۇبۇبىيەتنىڭ، يەنى ئىلاھىي تەربىيەلەشنىڭ رېئاللىقتىكى ئەمەلىي ئىپادىسىدۇر. تەبىئەتتىكى شۇ رۇبۇبىيەت جەريانىنى تېخىمۇ ئېنىق كۆرۈش ئۈچۈن بىز ئىنسانلار قۇرغان غايەت زور سانائىي زاۋۇتلىرىيلا تەبىئەتتىكى ئاددىي بىر تال يوپۇرماقنى سېلىشتۇرۇپ باقالىم. كىشىنى ھەيران قالدۇرىدىغىنى شۇكى، بىر تال يوپۇرماق پەقەتلا دەرىنىڭ بىر قىسمى ئەمەس، بەلكى ئۇ مىكرو دۇنيادىكى نۇقسانسىز بىر زاۋۇت. قاراڭ، ئىنسانلارنىڭ زاۋۇتلىرى غايەت زور مەبلەغ تەلەپ قىلىدۇ. ئادەمنىڭ قۇلىقىنى پاڭ قىلدۇراجاق شاۋقۇن چىقىرىدۇ ۋە ئەڭ يامىنى مۇھىتقا زەھەرلىك بۇلغىما قويۇپ بېرىدۇ. ئەمما تەبىئەتنىڭ زاۋۇتى بولغان يوپۇرماقچۇ، ئۇ مۇتلەق ھەقسىز ئىشلەيدۇ. تامامەن جىمجىت، ھېچقانداق ئاۋاز چىقارمايدۇ. ئاندىن ئۇ ھاۋادىكى زەھەرلىك كاربون گاز ئوكسىدنى سۈمۈرۈپ، بىزگە ھاياتلىق باغىشلايدىغان ئوكسىگېن چىقىرىپ بېرىدۇ. ئەتراپىمىزدىكى نەچچە مىلياردلىغان يوپۇرماقلارنى ئويلاپ باقىڭ. ئۇلار بىردەممۇ توختاپ قالماي ئىشلەۋاتقان بىرەبىر مۇكەممەل زاۋۇت. شۇنداق ئەمەسمۇ؟ بۇنىڭدىنمۇ قىزىقارلىق يەنە بىر مىسال بار. لېكسىيەدە بىزدىن ناھايەت ئورۇنلۇق بىر سۆتكۆرەتچى سوئال سورىلىدۇ. سىز ھاياتىڭىزدا ئەتىرگۈل پۇرايدىغان تۇپراقنى پۇراپ باققانمۇ؟ ئەلۋەتتە يوق. تۇپراقنىڭ ئۆزىگە خاس تۇپراقتەكلەر بىر پۇرىقى بار. ئۇنداقتا، پۈتۈنلەي ئوخشاش بىر يەردە، ئوخشاش بىر تۇپراقتا ئۆسكەن ئەتىرگۈل، يالتۇز ۋە يەسىمەن گۈللىرى قانداق قىلىپ تۇپراقتا ئەسلىيات قەتئىيا يوق بولغان، بىر-بىرىنىمۇ ئوخشىمايدىغان مۇشۇنداق كىشىنى مەپتۇن قىلىدىغان خۇش پۇراقلارنى چىقارالايدۇ؟ چۈنكى مەنبەدە چۈشەندۈرۈلۈشىچە، ھەر بىر ئۆسۈملۈك ئۆزىنىڭ ئىچىدە، يەنى ھۈجرىلىرى ئارىسىدا ئىنتايىن مۇكەممەل بىر خىمىيەلىك تەجرىبىخانىغا ئىگە. ئۇلار تۇپراقتىن ئالغان ئوزۇقلۇقنى، قۇياشتىن ئالغان نۇرنى مىكرونلۇق سەۋىيەدە ئۆلچەپ، خۇددى بىر ئۇستا خىمىيە ئالىمىدەك ئۆزىگە خاس بولغان ماركا پۇرىقىنى ئىشلەپچىقارالايدۇ. بۇ، بىزنىڭ ئەتراپىمىزدىكى ئەڭ ئاددىي ئۆسۈملۈكلەردىمۇ نەقەدەر چوڭ ۋە ئىنچىكە بىر لايىھەنىڭ يوشۇرۇنغانلىقىنى كۆرسىتىپ بەرمەمدۇ؟ ئەمدى تۆتىنچى قىسمىغا ئۆتىمىز. ئىنسان ئىرادىسى ۋە تاللاش. كائىنات كۆلىمى ۋە ئاڭ. خوپ. ھازىرغىچە بىز يەر يۈزىدىكى باكتېرىيەدىن تارتىپ يوپۇرماققىچە بولغان مىكرو مۆجىزىلەرنى كۆردۇق. ئەمدى نەزىرىمىزنى يۇقىرىغا، غايەت زور كائىناتقا يۆتكىسەك، 400 مىليارد. مەنبەدە ناھايەت تەسىرلىك بىر ئاسترونومىيەلىك سېلىشتۇرما بېرىلىدۇ. پەقەت بىز ھازىرغىچە كۆزىتەلىگەن ئالەمنىڭ ئۆزىدىلا 400 مىلياردتا گالاكتىكا بار دەپ مۆلچەرلىنىدىكەن. تەسەۋۋۇر قىلالامسىزمۇ؟ ھەر بىر گالاكتىكىدا يەنە مىلياردلىغان قۇياش سىستېمىلىرى مەۋجۇت. بىزنىڭ كۆزىمىزگە ئاسماننى تولدۇرۇپ تۇرغاندەك كۆرۈنىدىغان قۇياشىمىز باشقا يوغان يۇلتۇزلارنىڭ ئالدىدا بىر كىچىككىنە چېكەتكىمۇ يەتمەيدۇ. يەر شارىمىز بولسا غايەت زور بوشلۇقتا بىر زەررىچە، تىرىكچىلىكلا بىر نەرسە بولۇپ قالىدۇ. سۆزلىگۈچى بۇ رەقەملەرنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق، بىز ئىنسانلارنىڭ بۇ تەسەۋۋۇر قىلغۇسىز ماكرو سىستېما ئالدىدا ماددىي جەھەتتىن نەقەدەر كىچىك، نەقەدەر ئاجىز بىر مەۋجۇدات ئىكەنلىكىمىزنى ئەسكەرتىدۇ. ئەمما ئالدىرىماڭ، بىزنىڭ بىر ئالاھىدىلىكىمىز بىزنى بۇ كائىناتتىكى ئەڭ قىممەتلىك ۋارلىققا ئايلاندۇرىدۇ. قايسى دەيمىز؟ مانا بۇ ئۇچۇرلار بايا مەن دېگەن شۇ ئالاھىدىلىكنى يورۇتۇپ بېرىدۇ. سۆزلىگۈچى بۇ يەردە ماددىي دۇنيانىڭ چەكلىمىسى بىلەن ئىنسان مەنىۋىيىتىنىڭ چەكلىمىسىزلىكىنى سېلىشتۇرىدۇ. بىر تەرەپتە بىز بىلىدىغان ئەڭ تېز سۈرئەت نۇر تېزلىكى تۇرىدۇ. يەنى سېكۇنتىغا تەخمىنەن 300 مىڭ كىلومېتىر. كائىناتتىكى ھېچقانداق ماددا بۇ تېزلىكتىن ئاشىپ كېتەلمەيدۇ. ئۇ قاتتىق بىر چەكلىمە. ئەمما يەنە بىر تەرەپتىن قاراپ باقىڭ. ئىنساننىڭ ئېڭى، تەپەككۇرى ۋە ئىشەنچىنىڭ تېزلىكىچۇ؟ مەنبەدە دېيىلىشىچە، ئۇ نۇر تېزلىكىدىنمۇ نەچچە ھەسسە، ھەتتا تەسەۋۋۇر قىلغۇسىز دەرىجىدە تېز. سىز كۆزىڭىزنى يۇمۇپلا، شۇ ئاننىڭ ئۆزىدىلا كائىناتنىڭ ئەڭ چېتىگە، نەچچە مىليارد يورۇقلۇق يىلى يىراقلىقتىكى يەرلەرگە خىيالەن ۋە ئاڭ جەھەتتە يېتىپ بارالايسىز. يەنى بىزنىڭ جىسمىمىز بىر چاڭ-توزاندەك كۈچۈك بولسۇنۇ، ئېڭىمىز ۋاقىت ۋە ماكاننىڭ قالپىقىغا سىغمايدىغان، چەكلىمىگە ئۇچرىمايدىغان بىر دەرىجىدىن تاشقىرى سىستېما. دېمەك، بۇ يەردىن چىقىدىغان ئەڭ مۇھىم نۇقتا نېمە؟ ئىنسانغا بېرىلمىش بۇ دەرىجىدىن تاشقىرى ئاڭ، ئەقىل ۋە ئەركىن ئىرادە ھەرگىزمۇ ئاددىي بىر تاسادىپىيلىك ئەمەس. لېكسىيەدە تەسۋىرلەندى بۇ مەقسەتلىك دۇنيادا ئىنسان ئۆزىنىڭ ئەقلىنى ۋە ئىرادىسىنى پائال ھەم توغرا ئىشلەتكەندىلا، دەل شۇ چاغدا بايا بىز سۆزلىگەن رۇبۇبىيەتكە، يەنى كائىناتتىكى شۇ بۈيۈك ئىلاھىي تەرتىپكە ھەقىقىي يۇغۇرۇلغان، ماسلاشقان ۋە ئۇنى قەدىرلىگەن بولىدۇ. ئەگەر ئىنسان ئەقلىنى ئىشلەتمىسە ياخۇت ئىرادىسىنى تاشلاپ قويسا، سۆزلىگۈچىنىڭ نەزىرىدە بۇ مۇكەممەل لايىھەگە قىلىنغان ئەڭ چوڭ سەل قاراش، ھەتتا بىر خىل خىيانەت ھېسابلىنىر. ئاخىرقى بەشىنچى قىسىم، ئالەملەرنىڭ رەببىنى تونۇش، ماكرو سىستېمىغا بويسۇنۇش. بىز سەپىرىمىزنى مىكرو دۇنيادىكى چىرىش ۋە باكتېرىيەلەردىن باشلىدۇق. ئۆسۈملۈكلەرنىڭ كۈچۈككىنە زاۋۇتلىرىنى كۆردۇك ۋە 400 مىليارد گالاكتىكىنى ئۆز ئىچىنە ئالغان غايەت زور ماكرو سىستېمىنى چىقتۇق. ئەمدى بۇ بارلىق ئىدىيەلەرنى خۇلاسىلاشتۇرماق ئۈچۈن لېكسىيەدىكى ئىنتايىن تەسىرلىك مۇنۇ بىر جۈملىگە نەزەر ئاغدۇرالىم. ئەرشىن رەببىنىڭ ئىنسان ئۈستىدىكى مېھنىتىنى يوققا چىقىرىشقا ھېچكىمسىنىڭ ھەققى يوق. بۇ جۈملە بەكلا چوڭقۇر. مەنبە ئارقىلىق بىزگە شۇنى كۆستۈرۈپ بېرىيوركى، گەرچە بىز ماددىي جەھەتتىن شۇ 400 مىليارد گالاكتىكا ئىچىندە بىر قۇمچاقلىقمۇ بولسا بولساق، ئەمما بۇ غايەت زور سىستېما ئىچىندە ياراتقۇچى ئىنسانغا ئەڭ كۆپ مېھنەت ۋە مەنىۋى قىممىتى يۈكلىگەن. ھەر بىر ئىنساننىڭ، مەيلى كىم بولۇشىدىن قەتئىينەزەر، قىممىتى شۇ قەدەر يۇقىرىكى، ئۇنىڭ ھاياتى، ئەقلى، تاللىشى ۋە ئىرادىسى پۈتكۈل ئالەمنىڭ يارىتىلىش مەقسىتى بىلەن زىچ باغلانغان. ئىنساننى بۇ ئالەمدە پەۋقۇلئاددە قىلىدىغان نەرسە ئۇنىڭ تېنى ئەمەس، بەلكى ئۇنىڭ شۇ ئېڭى ئارقىلىق بۇ ماكرو تەرتىپنى تونۇيالايدىغان بىر پۈتۈنلۈك بولۇشىدۇر. بۈگۈنكى چۈشەندۈرۈشىمىزنىڭ ئاخىرىدا بىز كۆرۈپ ئۆتكەن شۇ ھەيران قالارلىق مىكرو دۇنيا ۋە چەكسىز ماكرو ئالەمدىكى نۇقسانسىز تەرتىپنى، شۇنداقلا رۇبۇبىيەت سىستېمىسىنى كۆز ئالدىڭىزغا كەلتۈرۈپ باقىڭ. ئاندىن سوڭ ئۆزىڭىزدىن شۇنى سوراپ باقىشىڭىزنى ئۈمىد قىلىرىم. سىزجە سىز بۇ غايەت زور، ھەر بىر زەررىچىسىگىچە مەقسەتلىك يارىتىلمىش سىستېمىنىڭ ئىچىندىكى ئۆز ئورنىڭىزنى قانداق باھالايسىز؟ بىز راستىندىلا پەقەت بىر تاسادىپىينىڭ مەھسۇلىمۇ ياكى چەكسىز بىر ئاڭنىڭ، مۇكەممەل بىر لايىھەنىڭ ئەڭ قىممەتلىك ئەركىن ئىرادىلىك بىر قىسمىمۇ؟ مۇشۇ سوئال ئۈستىدە چوڭقۇر ئويلىنىپ بېقىشىڭىزنى تەۋسىيە قىلىرىم. ۋاقتىڭىزنى چىقىرىپ، بىز بىلەن مۇشۇ ئىزدىنىشتە قاتناشقىنىڭىزغا چوق رەھمەت. كېيىنكى پروگراممىمىزدا يەنە يېپيېڭى مەۋزۇلار بىلەن كۆرۈشكىچە ئامان بولۇڭ.